توبو ده يا رجل ناري كابي. إلّا شور كبابو شور كبابو شور كبابو. جاء جاء بھائی جاء ارے بابا واہ کہہ کر یار اللہ کو دبا کی با اموره تفو ده درخت جي تفو ده نم شور كبابو اندر رڈ خلپابو رڈ خلپابو خلی کا رسی نکل گئی بھائی رسی